بېنتام ئۈنۈمدارلىق ئەخلاق ئۆلچىمىدۇر. بېنتام نېمە دەيدۇ؟ بارلىق ھەرىكەت ۋە پائالىيەتلەردە، بارلىق ئىش ۋە مۇددىئا مەقسەتلەردە ئۈنۈمدارلىق. بۇ پەيلاسوپ ئۈنۈمدارلىقنى قوغلىشىدىغان، ئۈنۈمدارلىقنى تەتقىق قىلىدىغان، ھەر قانداق ھەرىكەتتە ئۈنۈمدارلىقنى تەتقىق قىلىدىغان پەيلاسوپ. ئەخلاق ۋە قانۇن تۇرغۇزۇش قائىدىلىرى دېگەن بىر پارچە كىتابىدا بېنتام نېمە دېدى؟ ئۈنۈمدارلىق، ئادىمىگەرچىلىك، ئىنسانپەرۋەرلىك، ئىنسانلارنىڭ نېگىزلىك تۇرمۇش قائىدىلىرى، جاپا-مۇشەققەتتىن قېچىپ، راھەت-پاراغەتكە بېرىلىشتۇر. دېمەك، بۇ يەردە بېنتام نېمە دەۋاتىدۇ؟ جاپا-مۇشەققەتتىن ھەر بىر ئىنسان قاچىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن مەيلى ئەنگلىيەنىڭ شەخسلىرى، خۇسۇسىيلىرى بولسۇن، مەيلى ئامېرىكىدا بولسۇن، ئىنسانىيەتتە ھەر بىر ئادەم، خۇددى خىتايمۇ ئوخشاش، ئۇيغۇرمۇ ئوخشاش ئىنسان ئىكەن، ئۇ جاپا-مۇشەققەتتىن قاچىدۇ، راھەت-پاراغەتكە ئىزدىنىدۇ. ھەقىقەتەن شۇنداققۇ؟ ئىنسان نېمىش قاراپ تۇرۇپ جاپا-مۇشەققەتكە كىرمەكچى؟ نېمىشقا؟ ھېچقانداق زۆرۈرىيەت، ھېچقانداق مەجبۇرىيەت ياكى خىتايچە زورلاش، خىتايچە مەجبۇرلاش بولمىغان يەردە ئىنسان نېمە ئۈچۈن جاپا تارتماقچى، نېمە ئۈچۈن مۇشەققەت تارتماقچى؟ ئىنسانغۇ. ئۇ 70 يىل، 60 يىل ئۆمۈر كۆرۈپ كېتىدىغۇ بۇ دۇنيادىن. ئىنسان قانداق ياشاش كېرەك؟ راھەت-پاراغەت ئىچىدە ياشاش كېرەك. شۇڭا نېمە دەيدۇ بۇ يەردە بېنتام؟ ئىنسان جاپا-مۇشەققەتتىن قېچىپ، راھەت ۋە پاراغەتكە ئىزدىنىدۇ دەيدۇ. جاپا-مۇشەققەتنى قانچىكى ئازايتىپ، راھەت-پاراغەتنى كۈچەيتىدىغان ئىش بولسىلا، بۇ ئىش ئەخلاقىي جەھەتتە ئاقلانىلىق بولۇپ ھېسابلىنىدۇ. جاپا-مۇشەققەتتىن ۋاز كېچىپ باق. راھەت-پاراغەتكە بېرىلىپ باق. بۇ ئىش ئەخلاقىي جەھەتتە ئاقىلانىلىقتۇر. سىياسىي جەھەتتە ئەۋزەل بولىدۇ. ياكى سىياسىي جەھەتتە ئەۋزەللىككە ئىگە بولغان بولىدۇ. قانۇن جەھەتتە ھوقۇق بولۇپ ئىپادىلىنىدۇ. دېمەك، نېمە دەيدۇ ئىزدىنىش؟ جاپا-مۇشەققەتتىن قېچىپ، راھەت-پاراغەتكە ئىزدىنىش ئەخلاقىي جەھەتتە ئاقىلانىلىق بولىدۇ. سىياسىي جەھەتتە ئەۋزەللىككە ئىگە بولىدۇ. قانۇن جەھەتتە يوللۇق بولىدۇ ياكى ھوقۇق بولۇپ ئىپادىلىنىدۇ. مۇشۇنداق ئەمەسمۇ؟ ئۇيغۇرلار جاپا-مۇشەققەتتىن قېچىپ، راھەت-پاراغەتكە ئىزدەنمەيدىغان مىللەتمىكەن؟ ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىپ، يىغىۋېلىش لاگېرىغا بەند قىلىپ، جاپا-مۇشەققەت ئەمەس، ئەڭ ۋەھشىي، ھازىر ئىپتىدائىي جەمئىيەتتىمۇ كۆرۈپ باقمىغان ۋەھشىيلىك بىلەن زۇلۇم سېلىش، بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئۇيغۇرلار بۇ يەردە ھەقىقەت نۇقتىئىنەزىرىدە، سىياسەت نۇقتىئىنەزىرىدە، ئەخلاق نۇقتىئىنەزىرىدە بۇ جاپا-مۇشەققەتتىن قۇتۇلۇشنى ئىزدىمەمدىكەن، ئىزدەنمەمدىكەن، لېكىن دىكتاتۇرا، زوراۋانلىق ۋە مەجبۇرلاش ئۇنى بۈگۈن جازا لاگېرىغا بەند قىلدى. شۇڭلاشقا دەيدۇ بېنتام، پەيلاسوپ بېنتام، ئۈنۈمدارلىق پىرىنسىپى ئادالەتنى، گۈزەل ئەخلاقنى ئۆلچەيدىغان ئۆلچەمدۇر. دېمەك، بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئۈنۈمدارلىق پىرىنسىپى. دېمەك، يۇقىرىقىدەك جاپادىن قېچىش، راھەتنى قوغلىشىشتىن ئىبارەت بىر ئۈنۈمدارلىقنىڭ پىرىنسىپى نېمە دەيدۇ؟ ئادالەت ۋە گۈزەل ئەخلاقنى ئۆلچەيدىغان ئۆلچەمدۇر، دەيدۇ. دېمەك، گۈزەللىك مانا مۇشۇ يەردە. ئەسلى ئەدەبىيات ئېستېتىزم بىلەن قوغلىشىدىغان گۈزەللىك مۇشۇ يەردە. ئادالەت، ئىنسانىيەت ئادالىتى ھەممە ئىنسانغا ئورتاق. بارلىق ئىنسان ئادالەتنى سۆيىدۇ، ئادالەتسىزلىكنى سۆيمەيدۇ. بۇ ئىنساننىڭ ماھىيىتىنىڭ ئىچىدىكى بىر ماھىيەتتۇر. مەسىلەن، ئىنساننىڭ ماھىيىتى ئەركىنلىك دېيىلىدىغان بولسا، ئەركىنلىكنى سۆيىدىغان ئىنساننىڭ بىردىنبىر روھى نېمە؟ ئادالەتنى ھىمايە قىلىش ۋە ئادالەتنى قوغلىشىش. مانا بۇ ئىنساننىڭ خۇسۇسىيىتى، ئىنسان بولۇش خۇسۇسىيىتىدۇر. ئىنسان بولۇش ئالاھىدىلىكىدۇر. ئەپەندىم، شەۋكىلەيتى زاكىر جاڭ ئەپەندىم. بۈيۈك تەبىئەت ئىنسانىيەتنى ئىككى پادىشاھ دەيدۇ. بېنتام شۇنداق ئوخشىتىپتۇ، يەنى ئازاب-ئوقۇبەت ۋە شاد-خۇراملىقتىن ئىبارەت ئىككى پادىشاھنىڭ يېتەكچىلىكى ئاستىغا قويغان دەيدۇ. ياكى ھۆكۈمرانلىقى ئاستىغا قويغان دەيدۇ. ئىنساننىڭ تۇرمۇشىغا يېتەكچىلىك قىلىدىغان، ھۆكۈمرانلىق قىلىدىغان ئىككىلا پادىشاھ بار دەيدۇ. ئۇنىڭ بىرسى جاپا-مۇشەققەت، يەنە بىرسى راھەت-پاراغەت دەيدۇ. جاپا مۇشەققەت، يەنە بىرسى راھەت پاراغەت دەيدۇ. بۇ پادىشاھلار بىزنىڭ نېمە ئىشلارنى قىلىشىمىزغا يېتەكچىلىك قىلىدۇ. مەسىلەن، سىز قايسى كۈندە قالىسىز؟ جاپا مۇشەققەتتىمۇ؟ مەسىلەن، سىز قايسى كۈندە ياشايسىز؟ راھەت پاراغەتتىمۇ؟ بۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى مۇ ئىككى پادىشاھ، يەنى مۇھىت، جاپا مۇشەققەتنىڭ مۇھىتى. كىم تەرەپتىن كېلىۋاتقان مۇھىت؟ كىم تەييارلىغان مۇھىت؟ بۈگۈن ئۇيغۇرلار ئۈچۈن ئېيتقاندا، بۇ جاپا مۇشەققەت مۇھىتىنى ئۇيغۇر ئۆزى تەييارلىغان ئەمەس. بۇ جاپا مۇشەققەت مۇھىتىنى مۇستەملىكىچى خىتاي ئىمپېرىيىسى تەييارلىغان مۇھىتتۇر. ئۇيغۇر شۇ جاپا مۇشەققەت ئىچىدە ياشاۋاتىدۇ. شۇنداقلا ئويغانغان ئۇيغۇرنىڭ ئاڭلىق ئادەملىرى شۇ جاپا مۇشەققەتتىن قۇتۇلۇشنىڭ ياكى مۇستەملىكىچىلىك سىياسەتنىڭ ھۆكۈمرانلىقىدىن قۇتۇلۇشنىڭ يولىغا ئىزدىنىۋاتىدۇ. بۇ ئىزدىنىش جاپا مۇشەققەتتىن ھالقىپ چىقىپ ياكى ئۇنى تاشلىۋېتىپ، راھەت پاراغەتكە ئىنتىلىش. راھەت پاراغەت قەيەردە؟ ئۆز مىللىتىگە ئۆزى ھۆكۈمرانلىق قىلىش، ئۆزىنىڭ ھوقۇقىنى ئۆزىنىڭ قولىدا تۇتۇش. بۇ يەردە پەقەتلا بىرلا مەنبە بار. ھوقۇق سېنىڭ قولۇڭدا بولسا، ھەممە نەرسە بار. ھوقۇق سېنىڭ قولۇڭدا بولمىسا، ھەممە نەرسە يوق. بۇ قانداق گەپ؟ خۇنەندىن كەلگەن خىتاي، خېنەندىن كەلگەن خىتاي ئۇيغۇرغا ھوقۇق بېرىدۇ دەيدىغان گەپ بارمۇ؟ جياڭسۇدىن كەلگەن خىتاي، شەندۇڭدىن كەلگەن خىتاي ئۇيغۇرغا راھەت پاراغەتلىك تۇرمۇش قۇرۇپ بېرىدۇ دەيدىغان قائىدە بارمۇ دۇنيادا؟ بۇنداق قائىدە يوق، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇنداق قائىدە يوق. بۇ ئىشلارنى قانداق ئىشلىتىشىمىزنى بەلگىلەيدۇ. مەسىلەن، جاپا مۇشەققەتتە ياشىغاندا قانداق بولىمىز؟ راھەت پاراغەتتە ياشىغاندا قانداق بولىمىز؟ مۇشۇنى مۇشۇ يۇقىرىقى ئىككى پادىشاھ، يەنى جاپا مۇشەققەت پادىشاھى، يەنى راھەت پاراغەت پادىشاھى بەلگىلەيدۇ دەيدۇ. بۇ يەردە بېنتام تولۇق شەرھلىمىگەن جاپا مۇشەققەت پادىشاھى ياراتقان مۇھىت، زادى كىم ياراتقان مۇھىت؟ مۇستەملىكىچى ھۆكۈمرانلىق ياراتقان مۇھىت. راھەت پاراغەت مۇھىتنى كىم ياراتقان مۇھىت؟ مۇستەملىكىچى ھۆكۈمرانلىق ياراتقان مۇھىت. مەسىلەن، كۆچمەن خىتايلارغا يۇقىرىدا كۆرسەتتۇق قانداق مۇئامىلە قىلىش ۋە مۇستەملىكە ئەللەردىكى ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىقلارغا قانداق مۇئامىلە قىلىش. بۇ پادىشاھلىقنىڭ ئۈستىدە تۇرغان يەنە بىر ھوقۇقلۇق پادىشاھلىق خىتاي ئىمپېرىيەسىنىڭ مۇستەملىكە ھۆكۈمرانلىق سىستېمىسىدۇر. بېنتام سۆزلىگەن شاد-خۇراملىق جۈملىدىن تۆت نىشاننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھاياتلىق، يەنى بۇنى كەينىگە ھوقۇقنى قوشساق، ھاياتلىق ھوقۇقى. باراۋەرلىك، باراۋەرلىك ھوقۇقى. باي بىساتلىق، مال-مۈلۈككە ئىگە بولۇش ھوقۇقى. بىخەتەرلىك ھوقۇقى. قانۇن ھاياتلىقنى ئاسرىشى، قوغدىشى كېرەك. قانۇن بىر ئىنساننىڭ ھاياتىنى ئاسرىشى، قوغدىشى كېرەك. بىز يۇقىرىدا دېدۇق، نامايىش قىلىۋاتقان شياڭگاڭنى كوچىدا ئۇرۇپ ئۆلتۈردى دېدۇق. بۇنى قانۇن بىلەن بىر تەرەپ قىلىش كېرەكمىدى ياكى نەق مەيداندا ئۇرۇپ ئۆلتۈرۈش كېرەكمىدى؟ باشتا جۇڭگو نېمە دەيدۇ؟ بىز زورىۋاللىققا ئۇچرىغان دۆلەت، زىيانكەشلىككە ئۇچرىغان دۆلەت. ئەي، جاڭ ئەپەندى، شياڭگاڭغا قاراپ بېقە، ھازىر كۆزۈڭ يېتەمدۇ؟ كۆزۈڭنىڭ نۇرى يېتەمدۇ؟ قاراشقا جۈرئەت قىلالامسەن؟ تۈنۈگۈن سېنىڭ ساقچىلىرىڭ شياڭگاڭدا نامايىش قىلىۋاتقان ئادەملەرنى يورۇق ئالەمدە، خەلقى ئالەم ئالدىدا كالتەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈردى. بۇ زورىۋاللىققا سەن ئىگىمۇ ياكى شياڭگاڭ خەلقى ئىگىمۇ؟ شياڭگاڭ پۇقرالىرى، نامايىشچىلار ئاجىز ئورۇندا تۇرىدۇ. سەن دىكتاتور، دۆلەت كۈچى، دۆلەت ماشىنىسى بىلەن ئۇلارنى باستۇرۇۋاتىسەن. زىيانكەشلىككە ئۇچرىغان كىم ئىكەن؟ خۇددى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ھەم شۇنداق، شياڭگاڭدا ھەم شۇنداق. دېمەك، زورىۋاللىق بۇ سېنىڭ خۇسۇسىيىتىڭ، سېنىڭ ئالاھىدىلىكىڭ، سېنىڭ ھاكىمىيەت شەكلىڭدىن باشقا نەرسە ئەمەس، جاڭ ئەپەندى، بۇنى بىلىۋالساڭ بولىدۇ. بىخەتەرلىك ھوقۇقى. قانۇن ھاياتلىقنى ئاسرىشى كېرەك، ھاياتلىقنى قوغدىشى كېرەك. شياڭگاڭدا قوغدىمىدىڭ، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا قوغدىمىدىڭ. ھازىر ھەر بىر ئۇيغۇر، جازا لاگېرىغا قامالغان ھەر بىر ئۇيغۇر، يېتىم قالغان بالا-چاقىسى بۇ ھاياتلىق. ئايرىلىپ كەتكەن ئانا، ئايرىلىپ كەتكەن دادا، بۇ ھاياتلىق. سەن ھاياتلىقنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا سەن قايسى ھالغا كەلتۈرۈپ قويدۇڭ؟ بۈگۈن شياڭگاڭدا سەن قايسى ھالغا كەلتۈرۈۋاتىسەن؟ بۇ ھاياتلىقنى ئاسراش كېرەك ۋە قوغداش كېرەك دېگەن ساڭا بۇ توغرا كەلمەيدىغان ئۇقۇملاردۇر جۇڭگو كومپارتىيەسى. ئېنىڭدىكى قانۇن، بايلىق ۋە مال بىساتنى قوغدىشى كېرەك. ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا 10 يۈەن پۇل تاپقان ھەرقانداق ئۇيغۇرنىڭ قولىدىن پۇلنى ئاشكارا تارتىپ ئالدىڭ. تۆھمەت ۋە نىشان بىلەن تارتىپ ئالدىڭ. تۈرمىگە سولاپ تۇرۇپ تارتىپ ئالدىڭ. كالتەك بىلەن ئۇرۇپ تۇرۇپ، قول قويدۇرۇپ، پۇلنىڭ، بىساتنىڭ ھەممىسىنى ساڭا ئۆتكۈزۈپ بېرىشنى تەلەپ قىلدىڭ، شۇنداق قىلدىڭ. ئەي خىتاي! بۇ بۈگۈنلا ئەمەس. سەن 50-يىللاردا، 20-ئەسىرنىڭ 50-يىللىرىدىن باشلاپ ئۇنى باي دېھقان، بۇنى پومېشچىك دەپ، خەلقنىڭ قولىدىكى مال بىساتنى تارتىۋالدىڭ. لېكىن ئەسلىدە بىر دۆلەتتە قانۇن بولسا، قانۇن پۇقرانىڭ شەخسىنىڭ مال-مۈلكىنى، مال بىساتىنى قانۇن ئارقىلىق قوغداش كېرەك. سېنىڭ شۇنداق قانۇنۇڭ بارمۇ، جاڭ ئەپەندى؟ سېنىڭ شۇنداق قانۇنۇڭ بارمۇ، جۇڭگو كومپارتىيەسى؟ شۇنداق، سېنىڭ شۇنداق قانۇنۇڭ بارمۇ؟ مۇستەملىكە ئىمپېرىيەدە شۇنداق قانۇن بارمۇ؟ ياق. مال-مۈلۈككە ئېرىشتۈرۈشى كېرەك. قانۇن باراۋەرلىكنى ئىلگىرى سۈرۈش كېرەك. قانۇن باراۋەرلىكنى. خىتايمۇ باراۋەر، ئۇيغۇرمۇ باراۋەر. بىر دۆلەتتە ياكى دۆلەت دەيلى، بىر مۇستەملىكە سىستېمىسى ياشاۋاتقان ئىككى مىللەت. بىرى خىتاي، بىرى ئۇيغۇر. بۇنىڭ قانۇن ئالدىدا باراۋەرلىك ئورنى بارمۇ؟ مەسىلەن، جەمئىيەتتىغۇ باراۋەر مېڭىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ دېيىشىڭ مۇمكىن. لېكىن قانۇننىڭ ئالدىغا بارغاندا، ھوقۇقنىڭ ئالدىغا بارغاندا، باراۋەرلىكى بارمۇ؟ ھوقۇق ئالدىدا باراۋەرلىك بارمۇ؟ قانۇن ئالدىدا باراۋەرلىك بارمۇ؟ يوق. شەۋكىلەيتى زاكىر، سىز بۇنى قانداق چۈشەندۈرىسىز؟ جاڭ ئەپەندى. تەشۋىقات مىنىستىرى جاڭ ئەپەندى، سىز بۇنى قانداق چۈشەندۈرىسىز؟ قانۇن بىخەتەرلىكنى داۋاملاشتۇرۇشى كېرەك. مەسىلەن، بىر دۆلەتتە بىر پۇقرانىڭ ھاياتىنىڭ بىخەتەرلىكى، بۇ ھاياتلىق ھوقۇقى دېدۇققۇ باشتا. خوش، شۇنداق ئىكەن. جاڭ ئەپەندى، شەۋكىلەيتى زاكىر، سىز مۇشۇ كۈندە، مۇشۇ ئايدا بىخەتەرلىكنى قوغداش مەسىلىسىدە قانداق كۆز قاراشقا ئىگە؟ تۇيۇقسىز غايىب قىلىۋېتىش. دۇنيادا مۇشۇنداق قانۇن بارمۇ؟ بىر جۇڭگودىن باشقا ئىككىنچى بىر دۇنيادا قايسى بىر ئەلدە، قايسى بىر دۆلەتتە پۇقرانى، ياشاۋاتقان پۇقرانى، ھايات ياشاۋاتقان پۇقرانى مەخپىي تۇتۇۋېلىپ، يا ئۇنىڭ كېسىم ئېلان قىلىنغانلىقى يوق، ياكى ئۇنىڭ قولغا ئېلىنغانلىقى توغرىسىدا خەۋەر يوق، غايىب بولۇپ كەتتى. بىر ئىنسان تۇرۇپ تۇرۇپلا، تىرىك تۇرۇپلا غايىب بولۇپ كەتتى. ھەي، زورىۋاللىق، زومىگەرلىكنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىدۇق دېگەن، ھەي جاڭ ئەپەندى. بۇ نېمە زورىۋاللىق؟ بۇ قانداق شەكىللىك زورىۋاللىق؟ بىر ئادەمنى غايىب قىلىۋېتىش، بۇ قانداق زورىۋاللىق؟ بالىلارنى، ياشلارنى، قېرىلارنى، ئاتاقلىق نامى چىققانلارنى، ئورنى بار ئادەملەرنى جەمئىيەتتىن تۇيۇقسىز غايىب قىلىۋېتىش، بۇ قانداق زورىۋاللىق؟ بۇ قانداق بىخەتەرلىك تۇيغۇسى؟ مەسىلەن، تۇغۇلغان بوۋاقلارنى پىلانلىق تۇغۇت دەپ ئۆلتۈردۈڭ. پىلانلىق تۇغۇت نامىدا پىلانلىق ئۆلتۈردۈڭ. ئۇنىڭ بىخەتەرلىكىنى قوغداش بۇ ياقتا تۇرسۇن. مۇشۇلارنىڭ ھەممىسىنى جۇڭگو ھۆكۈمىتى سەن قىلىپ كەلدىڭ، يەنە قايسى يۈزۈڭ بىلەن مۇتەخەسسىسلەرنى ئۈرۈمچىگە چاقىرىپ ئەكېلىپ، سەن نېمىنى مۇھاكىمە قىلماقچى؟ ئۆزۈڭنىڭ ھۆكۈمرانلىقىنىڭ توغرا ئىكەنلىكىنى ئىسپاتلىماقچىمۇ، جۇڭگولۇق ئەپەندى؟ بىنتام بىخەتەرلىك ھوقۇقىغا ئېتىبار بەرگەن بىخەتەر بولۇش ھوقۇقىنىڭ دائىرىسى ئىنتايىن كەڭ دەيدۇ. جۈملىدىن جىسمانىي بىخەتەرلىك. بۈگۈنكى ئۇيغۇرنىڭ ھالىغا قارا.